حروفه الحروف كده عنهم لا بزر عنكم زمر مفاتيشي زين مفاتيشي ايش مفاتيشي انت ويو حرف لغو او نيابه كاسو يا مكير باشو نبابسي داي بابسي Dal. Itu, terus kamu kalah, di mana mana tahu pun dah
سوشي زال زال لكم لين راوي زال ده آخر لين راوي لكم لين شيء صار راوي ده بلا سر لدينا برا برا من سر سر شو لدينا راوي زال زال ده سوشي شو شو كان بوي شوي دام يا تاتا كم حرف كم لنا راوي إلا هذا سماع